ادا الله جي نالي تي معاف ڪر فقير معاف ڪر. بابا الله جي نالي تي. مسلمان آهين فقير نه؟ مسلمان الحمدلله. سلام ته ڪونه ورائي اٿن. آ سلام وسري ويو تڪڙ آ ٻيا به دڪان گهڻا آهن. دڪان گهڻا سلام مسلمان ٿي ٿو سڏائين ٿو پاڻ کي. بابا الله جي نالي تو ڏينهن ڪهڙو جيڪو آ مان هتي ويهي توهان سان ڪچهري ڪندس. ابا بسم الله. ٻيا به دڪان کوڙ آهن بابا. وڙهڻ وارو فقير ٿو لڳين تون. بس ائين ئي سمجهه ڳالهه گهڻي آ. بسم الله بسم الله الله وڌائيندي ادا ادا. معاف ڪر بابا اي اسان جا امراء نه توکي ڏنئي نه اسان جا گدا. مهرباني. ٽنا هوٽل تي ٽنا هوٽل تي ساڍي تيرهن تي يا بس ڇڏي بس پاڻ کي بيهاري کان آهي ڪو الله جي نالي تي ڏهه رپيا ڏي بابا. ادا موبائل وارا. معافي ڏي فقير. معاف ڪر فقير معاف ڪر بابا. اي با جيڏي ٿو وڃان معاف ڪر معاف ڪر جاڏي ٿو وڃان معاف ڪر ڏيو خبر ڏوڪڙ اٿو ئي ڪون ڇا ادا ڇڏ موبائل کي ڇڏ الله جي نالي تي ڏي. اڙي بابا وڃي ڪو ڇولا ڌولا کپائي ته ڇو اسان جي اچي ڪنڌ ۾ لڳو آهين صبح ساڻ. هيڏو ڏنڊو ٽوڙو آهين ٿال کڻ نه ڇولن جو وڃي ڪم آ نه. ٿال کڻ اڙي بابا بيهه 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 تون بس هي گهڻي پيڪيج ٿو ڪرائين؟ 200 رپيا. 200 رپيا پيڪيج ڪرائين ٿو الائي نالي تي 10 رپيا نٿو ڏين رڳو پيڪيج تي ٺڪ ٺڪا لڳي پئي اٿو ڪو شرم حيا ڪر اهو کڻي ويندين موبائل سيني تي کڻي ويندين پيڪيج کڻي ويندين اڙي ڏنو ٻنو اٿئي 10 رپيا ڪڍ 10 رپيا ڪڍ 10 رپيا. اي وڙهندي جا فقيري وڙهندو سان وڃ باقي ڇڏيندو سان وڃ. ڇا ٿيو اٿئي؟ 10 رپيا ڏيو. ڇا ڇا ٿيو اٿئي بابا وڃي ڪو ملاکڙو ملاکڙو وڃي وڃي ڪو ميلو ڌيلو ڪم آ. ملاکڙو ڪيڏانهن وڙهان ٽنگ سڌي آهي ڪونه. اڙي توکي ڪنهن چيو ته هن عمر ۾ وڃي ڪينچي سائيڪل هلائين پوء ڪرندي نه ته ٻيو ڇا ٿيندئي ٽنگ ڀڄندئي ته ٻيو ڇا ٿيندئي. ادا ڪينچي هلايان ها ته به ههڙي حالت نه ٿئي ها منهنجا ڀاء. ڇا ٿيو اٿئي ٽيبل تان ڪريو هين يا. ٽيبل تان به ناهيان ڪريو وڏي ڳالهه آ توهان کي ڇا مطلب ٻڌايان توهان ڏهه ڏهه رپيا ڏيو. پوء توکي ڪنهن چيو ته گڙا منجي تي چڙهي ڪري وري ڄارو لاهه هيڏو ٿلهو چڙهي گڙا منجي تي ڄارو ٿو لاهين ٻار ڪنهن کي چئين ها ته لاهي وجهي ها نه. اڙي ايترا سوال ته نڪاح ۾ ملو به ڪونه ڪندو آ جيترو توهان ٿا ايترا سوال ڪيو. معافي ڏي معافي ڏي جان ڇڏ اسان جي ڇو ڦاٿا آهيون تو مئون. معافي ڪونه ڏيندوسانو ڪونه ڏيندوسانو ڏهه ڏهه رپيا ڪڍو جي معافي ڪئي ته پوء توهان تي لعنت آ. لعنت وري اسان تي يار ڪهڙو فقير آهين فقير آهين ڦڪڙي آهين. ٻيو نه ته ڏهه رپيا به نٿا ڏيو. ته ڇو ڏيون هي ڏهه رپيا. اڙي دا مان مجبور آهان. ڪهڙي مجبوري آ توسان. ڇا ٿيو اٿئي ٻڌاء ڀلا کڻي اسان کي. هل لعنت کان پوء مون کي ڏهه رپيا ڏنا. ايڏي ڄاڙي هڻائي اٿو. ڪيترا دڪان اڃا پوئتي رهيا پيا آهن. وڏو مان مجبور آهان غريب مسڪين آهان. ڇا ٿيو اٿئي مسڪين ڪهڙي مجبوري اٿئي. ادا توهان کي خبر ناهي مان پهرين ڌاڙا ۽ ڦرون ڪندو هوس جڏهن کان وٺي ايس پي نئون آيو آ مون کي هاف فرائي ڪري ڇڏيو اٿس. جهڙا ڪم توهان ڪيو پيا نه توهان سان ائين ئي ٿئي ها ائين نه ٿئي ها ته ٻيو ڪيئن ٿئي ها ها خبر پئي ها الله ڪئي آ توهان سان ايس پي نه ڪئي آ. ملهه وڙهڻ کان انهن ڪمن ڪارن کان ٻرو ٿو چڙهين باقي ڏنڊا ٽوڙا وتندا پنندا ائين نه ٿيندن باقي ڇا ٿيندن. يار آفيسر ڀلو آيو آ پر ان کان ٿوري غلطي ٿي وئي آ ڪرڻ هن کي فل فرائي گهرجيس ها پر الائي ڪيئن غلطي ۾ هاف فرائي ٿي ويو آ نه ته اهڙا ماڻهو فل فرائي ٿيڻ جي لائق آهن ڀلي انهن کي هجي ته خبر پوين نه ڪيئن چوري ڪبي آ ڪيئن ڦر ڪبي آ غريبن کي تنگ ڪري ڏنو هن هڻ ڦر جنهن کان تنهن کان گاڏي ڦريو وڃن ڪنهن کان پئسا ورن ايتري تائين جو ڪنهن کي سگريٽ به ڪونه ڇڏن اهي بک پيا مرن هاڻي ساڳو سيڙهي لائين تي اچي ويا نه. رڪارڊ ته منهنجو صاف ٿي ويو پر مون واري ٽنگ کري وئي ته آ. هتي رکيس تهان جهڙن ماڻهن سان ائين ئي ٿيڻ کپي. ائين ئي ٿيڻ کپي. Subscribe to my channel. And also press this bell icon.